يجعل هذا الاجتماع كما جمعنا تحت هذه الأشجار أن يجمعنا تحت أشجار الجنة يا رب. وحبتين لعيونكم يا شيخ. أسأل الله أن كما جمعنا وإياكم في هذه الدنيا أن يجمعنا في جنة عرضها السماوات والأرض. اليوم معنا شيخنا الشيخ سلطان وشيخنا الشيخ محمد، وبإذن الله سبحانه وتعالى اللقاء هذا إنا لله وإنا إليه راجعون. جم سعودي والسواق يهودي، ها؟ جم سعودي وذهبي، رقم اللوحة باء سين صاد 9519، مقفل تكفى على عائلة مستعجلة، شوف لك صرفة في نفسك. وهوندا أو هوندا حمراء 1454، وما نبغى نقلب أمة هنا دوريات أمنية، ترى محاضرة إسلامية، فاللي مقفل من بدري يصرف نفسه. أسأل الله أن يجعلنا وإياكم ممن تحابوا في الله واجتمعوا من أجل الله وفي الله، وأن يجعلها تحت ظل عرشه يوم لا ظل إلا ظله. اليوم اللقاء شبابي، ها؟ واليوم بإذن الله سبحانه وتعالى على قول الشباب، إن كان تبغون زحف زحفنا، وإن كان تبغون بالله جيبوا لنا لبن. أسأل الله يسعدكم ويامين. اليوم بإذن الله الجوائز كما وعدونا الإخوان، لبن أبو ريالين، كرتون حمضيات حارة، ما في دربوية، في كمان من ضمن الهدايا اللي بتتوزع جنز skinny من جردان. وسامحني يا بابا، يا بابا سامحني يا الشيخ سلطان. اسال الله يسعدك. والله باذن الله انت تبغون زحف زحفنا، ترفيع رفعنا، تهجير حجرنا، خرفنا خرفنا. اقول لك يا ابو جاسم، قبل اسبوعين مصلى العشاء في جماعه، وطالع من المسجد الا الجوال يرن، الو السلام عليكم. قلت وعليك السلام، هلا يا اختي. قالت الشيخ نايف؟ قلت نعم. قالت والله يا شيخ اني احبك في الله. قلت جزاك الله خير يا اختي، تفضلي. قالت يا شيخ احبك موت. وانا اقول في خاطري وربي تبغين تسمعين صوت القطار يا شيخ، والله احبك. قلت عندك كلام غير ولا بقفل؟ قال امزح معاك يا شيخ نايف. قلت الله ياخذ نص وجهك في سبيله، وربي لو طول دقيقتين شاحله شاحله. ايوه بعد محاضرة ابو جاسم قبل شهرين في جدة جاني واحد الله لا يوريك، الوجه زي الركبة. ايوه شيخ نايف بالله لو سمحت، ما حكم الخرفنة في الاسلام؟ قلت يا سلام، والله منتشر الان. وبعدين انواع تراهم، في نعيمي كبير، ها يصلح يتقدم للضيوف، وفي تيس ابو 6 شهور، فانتبه والله منتشر. يمين بالله يا هذا الولد اللي اتصل بي قبل اسبوعين، والله لو ما يعني صرح، لو ما صرح ما كنت اعرف انه شاب يعني، وكنت بأسلك معه، بس الحمد لله ربي ثبتني بالقول الثابت. فانتبهوا. انت تصور؟ اللي صور تكفون يا اخوان، ان كنت تبغون تصورون خذوا راحتكم اللي بالجوالات، بس كيك شباب نمزح معاكم، ها لا احد ينزل شيء. تفضل ابو جاسم رفع، اعرف. لا بس ودي مداخله، خدعتكم. عشان اصرفها للشيخ. ايوه قل له قد خدعتكم، خلاص قد خدعتكم. يا شباب تكفون لا احد ينزل في اليوتيوب ولا خلوها بيننا. تبغون هذا اذا تبغون الجلسه شبابيه، ان كنت تبغون نقلب امه رسميه، وربي خطبه جمعه ذا الحين واصلغ ابو جدكم قبر وموت ونار ونمشي. خلوها شبابيه، ها؟ خلونا ناخذ راحتنا معاكم ونفل ونستانس. انصر دينك يا شيخ. انت مطوع بس ماسك خط الخدمه. امسك السريع الله يرضى عليك.